ڏسي ٿو نڀاڳو چوندو مون کي ڏسي ڀڄي آ. ڪيوس ٿا ٺل هن کي ته مان اڄ کارائيندم اهو پراٺا. اچڻ ڏي اچ اچ شاباش مروڙيندو توکي مان ڏسان ٿو توکي مان سڀ ڪجهه کارايان ٿو اڄ. اڄ پٽ پاتر سکائيندو مانء ٻوٿ وارو. تون روز هريل آ چانهه تي اهو وري چانهه پيئندو. اڙي ڪري ڇا ٿو؟ هل ڏسانس ٿو هل. السلام عليڪم. ايڏو ويٺو هئي ڇا؟ ٻيو خير آ؟ ڪجهه لڳو پيو آ. خوش آهيو ٻيو خير آ بدل ۾ ڊائي. ٺيڪ لڳو پيو آ. مان ڪيا ڪري جمعا خوش آ؟ خير بابا ٺيڪ لڳو پيو آ. صفا رلي هنڌ ويهاڻو. ها گهڻا وجهي دلو. گڏهه ڪتو. هڻ لٺ. رڍ ٻڪري. سڀ خوش سڀ خوش. ها دانگي تئو. سڀ خوش. سڀ خوش آهن. دلجاء دلجاء. ها مان به سوچيان پيو ته سڀ خوش ئي هوندا. ٻيو خير آ نه؟ دعائين دعائين. جڙا توهان خوش آهيو؟ ها اسان خوش آهيون. ٻيو خير آ؟ سڀ خوش آهيون. هنڌ ويهڻ. سڀ ٺيڪ لڳا پيا آهن. بس سڀ ٺيڪ لڳا پيا. ڍور ڍڳا. سڀ خوش. ڪتا ٻلا. ڪتا ٻلا به خوش. هنڌ ويهاڻا. هنڌ ويهاڻا. تئو دانگي. تئو دانگي. سڀ خوش اٿو. باقي گهڙام جي جو هڪڙو پير ڀڄي پيو. اڙي. دلو ڪري پيو اهو به ڀڄي پيو. اها ته وڏي ڏک جي ڳالهه آهي. ڏک جي ڳالهه. ها وڏي ڏک جي ڳالهه آهي. ڏي خبر اهو مانجهاندي جو ٽائيم آ. ها منجهند جو اچي وئي ڀلا ننگر پاڻيو ٿيندا. لازمي ٿيندا. ٿيندا نه؟ لازمي. ها مان به اهو سوچان پيو ته جمعو ماني ضرور کائيندو. سائين هاڻي ڏس گرمي جو ٽائيم پري کان آيو آ بک به لڳي هوندئي. بلڪل بلڪل. ها مان به سوچان پيو ته هي ماني ضرور کائيندو. بلڪل. ڀلا پوء اهو اهو ٻاڪرو گوشت هلندو؟ ٻاڪرو ها. ائين ٿا ڪيون. ائين ئي ڪرو هاڻي ڪر يار. ان کي اڌ ائين ٿا ڪرايون چاڙهايون ٿا. اڌ پچرايون ٿا، اڌ باربيڪيو ٽانڊن تي ڪرايون ٿا. ڏاڍو باربيڪيو وڏو مزو. جھڙا جھڙا همت ڪر. همت ڪر. ها ها مان ڀلا اهو چئي اچان. ها ها اڙي يار هڪڙي ڳالهه ته مون کان به وسري. ڪهڙي؟ اهو مان ڇوڪري کي موڪليو هوم. ها. جيڪڏهن اهو ٻاڪرو گوشت نه آندو هجئين ۽ ڍور جو آندو هوندئين وڏو گوشت ته اهو هلي ويندو ڀلا؟ ها ها هلي ويندو. هلي ويندو. ها ها. پوء گنج ٿا ڪيون. وارو ڪر. بس دير ئي ناهي. جيڪا ٿي. بلڪل. منٽن ۾ ڪرائي وٺان. جارا وارو ڪر. تڪڙ توکي گهڻي آ. بک لڳي آ نه. نه تون چوين ٿو مان کي تڪڙو آ پوء ڍور جو گوشت ته وڏو ٽيم وٺندو پچڻ ۾. وڌ ۾ وڌ 5-10 منٽ. اڙي چريا 2-3 ڪلاڪ لڳندا. 2-3 ڪلاڪ. ها پوء تون سوچي ٻڌاء. نه مان 2-3 ڪلاڪ ترسان ٿو کڻي. ترسين ٿو؟ ها کڻي. جو ڳالهه ٿي وئي. مان ته چوان پيو ته جمعو ويندو ئي ڪونه. اهو وڃان ڀلا. ڪرايا ڪرايا. ها ائين ٿو ڪيان. اڙي يار هڪڙي ڳالهه ٻي وري ياد اچي وئي. وري ڪهڙي؟ اي ڇورا مان وارا گهر ته ڪونهن سڀ ڪرڪيٽ تي هليا ويا. هڻ لٺ. ڪرڪيٽ تي ويا هليا؟ ها نه هي ڇورا سڄو ڏينهن ڪرڪيٽ ڊشنگ بال کي لڳا پيا آهن. پوء هاڻي ڀلا اهو مان وڃان توکي ڇڏي شهر مرغي وٺڻ ۾ ڀلي ڳالهه ڪانهي. اهي گهر جيڪي ڪڪڙ بيٺا آهن اهي به ته مون کي وٺ ته ڪونه ڏيندا. ڀلا پوء پٽاٽا دال ڪجهه ڪرائي وٺان. آهي گهر ۾ سبزي ته آهي نه. ها پئي آ پئي آ کوڙ پئي آ. بابا آلو ئي ڪرائي وٺ ڪجهه ڪرائي. ڀلا هيئن ڪيون يا اهو پٽاٽا ڪرائي وٺان ۽ پٽاٽا صحيح نه آهن ڀلا هاڻي ڀلا ڪير هاڻي وڃي. ها دال بال آهي ڪا دال؟ اڙي دال ته پڪل پئي آ ۽ ٻي فرج ۾ جيڪا آهي نه اهو پيل آ ڌونرو ڏهي اهو کڻي اچان ٿڌو ڏاڍو پيارو پراٽي جون مانيون ۽ دال جي ڀاڄي ٿوم پيل ڪيڏي نه مٺي هوندي کڻي اچان کائون. وارو ڪر وارو ڪر جاڙا وارو ڪر. مان ته تنهنجي خدمت ۾ بيٺو آهيان نه. وارو ڪر جاڙا. يار قسمت سان آيو آهيان ڇا ياد ڪندين. بلڪل مان کڻي اچان. ها ها. اڙي يار هڪڙي ڳالهه ته ٻڌاء نه. ٿڌي جا ته مان 2-3 قسم آهن. بوتل آهي شربت آ هاڻي جيڪا تون چوين مان شربت آنيان يا بوتل آنيان يا نيبو پاني آنيان جيڪا تون چوين. بابا جيڪو آنين تون هاڻي مان ڪيئن چوان. نه نه وري به تون مهمان آ تون پنهنجي وات سان چئو نه جيڪو تون چوين نه جيڪو توکي وڻندو هجي نه. مان چوان. ها نه. شربت ئي کڻي آ. شربت کڻي اچان. هاڻي ٿي اصلي ڳالهه نه. ها شربت هاڻي پنهنجي وات سان چئي نه. مان معياري نه ٿيندم سڀاڻي ماڻهو نه چوندا ڀيڻيا جاڙي خان هن کي پنهنجي مرضيء جو کارايو. نه نه تون پنهنجي مرضيء سان چئو نه. ها مان وڃان ٿو هاڻي. اصل اوطاقي آهيون. ها اڙي ابا وري ٻي ڳالهه ڇا ڪئي. اڙي بابا اڄڪلهه ڏسين نٿو فيشن ٿي ويو آ. ٿانو هزارين قسم جا اچي ويا. جست جو گلاس، ٽرامي جو گلاس، اسٽيل جو گلاس، رٻڙ جو گلاس ۽ ٻيو ڇا؟ نه ٻيو پتل جو گلاس ۽ ۽ شيشي جو گلاس. هاڻي جنهن ۾ تون چوين ان ۾ مان کڻي اچان. جھڙا کڻڻ مان ڪيئن چوان جنهن ۾ تنهنجي دل چئي انهي ۾ کڻي آ. اڙي بابا وري به تون مهمان آ نه تون چئو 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 پنهنجي وات سان چئو مان ان ۾ کڻي اچان نه يار. هاڻي مانجي ڳالهه ٻڌ. ها. اهي پتل، اهي جست، اهي پراڻي دور جا آهن. ها ها ها. شيشي جي گلاس ۾ کڻي آ ڀلا. شيشي جي گلاس. هاڻي ٿي اصلي ڳالهه نه. هاڻي اصلي ڳالهه ڪئي. هاڻي پنهنجي وات سان چئي نه. مان مياري نه ٿيندم. متان چوين ته يار جاڙي خان وٽ ٿانو ڪونه هيا. جاڙا خان ٿوري همٿ ڪر يار. ها بس هاڻي هيئن ويس هيئن موٽيس. ها اڙي يار وري ٻي ڳالهه به اٿئي. هڻ لڇ. نه مون کي ياد اچي وئي نه ڳالهه هاڻي. وري ڪهڙي. يار گلاس به ته ڏس هاڻي ڊگهو گلاس، بندرو گلاس. وري گلن وارو گلاس، پلين وارو گلاس. گل وارا گلاس ته ٻه ٽي قسم جا آهن. هڪڙي کي ڳاڙهو گل، اڇو گل، سائو گل. هاڻي جنهن گلاس ۾ تون چوين ان گل واري ۾ آنيان، ڳاڙهي گل واري ۾ آنيان، اڇي گل واري ۾ آنيان، سائي گل واري ۾ آنيان. چرا خان، هاڻي تون هيئن ڪر. ها. هو ڳاڙهي گل واري گلاس ۾ کڻي آ. ڳاڙهي گل واري ۾؟ ها. يار جمعا معاف ڪجانء، ڳاڙهي گل وارو گلاس اسان جي گهر ۾ ئي ڪونهي. ها.